وحن حمزود لسان وهل حرية ديدا لكن إلا هذا وحي دهي أدونك جبير ابن مدعب إلا قرميه أيان حالدان كجريا مركا أيق عمل قرميه ننشرف لنقنية سان حلمه وإن أسبدل سمايو وحود هاي وحن كود لي حمسة وحود علوشي سايا نجيحة إلا أن كسو ساري بيركيسا وحن أودياري سيئي أغنينان إلكاه هندا مركاس أدون أيا أهاي وحن الهاين عقلق أدو ماذا مالكي فرشادن وحن أو إماضي رسولكي ألي وانا أك استاقي أنيقو أوينايو من هاد لينين أساقنا وحبو موسن لهينين إسلام كأيانا قلي لكن سموسن إسلامين رسولكي ألي من أوسن إيسو تاقين نقعانتي سشرفت له يا أم لينة سنسحابيس كاسو بلبنا رسولك قلبكي سجبيين دقالكي أوحد ووحشيون ابن حرب مركنا كان وحن آذينا سفر قابان لكن سأميد أن وحبادن كفا إيدين وصامين له وانا برنامج كيني رقي كوهاري ريسناي رسولك صلى الله عليه وسلم إغاتور ورن كانو وحن كوكود لذات كمتك وغير كبدنا حمزة كدينا وحن كود لدات كمتك أشرت بنا مسيلمة ما وحن ودحس عندنا دات كدحدة دات سيد قف عادية أيجو إدهي نندلاقي حمزة قصة دينا وحن كوب لابني سأذق ومقال كلاك سارة أو يوتيوب كان جيل ميدي نسبسكرب سارة يا عبد الحليم على أوكشة كان عين سحابي جد لين دات كمتك أو غير كبدناي كدي نبيك صلى الله عليه وسلم أو جبيين قلبي جنبيك سيد وكلنا دلين دات كمتك أو شرت بنا بين لها أمدان مركز أي نوح وداوي قلوب المسلمين تا ووحشي ابن حرب الحبشي كنا مجا عديرين أبي دسمة وحون لي هاي نشكاءات وحنون بذن أو قلبي جان مرجين دونته مركز أيه هنا أما هي أسق عين أفكي سكشي جدونا قصة دي سحنون كله وحود هاي وحشيو وحن أهاي ميت كمدة أدومد ولهاين جبير ابن مدعم وأهاين ميت كمدة مذاح ذرير قريش دجالكي بدر نحمس بن عبد المطلب أي وح وكود لين أذير كيس نوعيمة جبير نأد أي أمر جودين ذيل كيس وح ونكود أرتين لا تيعز إن أدل دونا نحمسة وح ونبلاب إن وكود ذين جانس وكود لكرو مدير كذب أي قريش وح جانست إن دلنا نبي صلى الله عليه وسلم كان أرسدان دتكي لوجود لين دجالكي بدر وح نبلابين إن دي أرسدان عيدا يهوب وح أنا مذاح لوجود جين عيدا كاس أبو سفيان ابن حرب أبو سفيان waxa uu u soo jeediyay raayi in ciidamada ay raacaan koox kamid ahna dumar ka reer quraysh kuwaas oo lagu dilayna mid kamid ah qoyskooda dagaalkii badar si ay xamaasad ugu abuuraan qulubta ciidamada dagaalamayso sidoo kale hadii la soo jabiyeen inay ka hortagaan in ciidamada ay cararaan waxaana dumarka hoggaaminaysa ugu horeeyseen xaaskiisa hind ibn utba taasoo wali min aabeed iyo adeerkeed iyo walaalkeed lagu dilayna dagaalkii badar waxaana la sheegaa inuu dilayna xamsa markii ciidamada quraysh ay u soo dhawaadeen goobta dagaalka ayuu jubair ibn mud'im waxa uu ugu dhahay ma jecelshahay wax shiyo in aad wadid oo adoonimadaana ka baxdid waxaan dhahay iga saaray adoonimadan wuxuu dhahay aniga waxaan dhahayna aniga nasidee wuxuu igu dhahay waa hadii aad ii dishid xamsa ibn abdulmudallib adiga waxa ka dhigaya xur aniga waxaan ku dhahay ii ka damaanad qaadaayo in aad balankaas ii oofinaysid wuxuu dhahay qofkii aad doontid keenso saas ay tahayna dadko dhan ayaa u sheegaya aniga waan ogolaaday waxaan ku dhahay xamsa aniga ayaa iska leh waxshi waxa uu yiri waxaan ahay nin xabashi ah oo u gamana waranka sida xabashada oo kale mana la gafiina waxa aan ku tuuro warankayga ayaana soo qaatay ciidanka ayaana soo raacay waxaana socodayna gadaashooda walibana meel u dhawna dumarka anigana ma aanan rabinna in aan dagaalamo markastoo aan agbarana hinda ama ay aragtana waranka gacanteedu ku jiro oo birbir qaayo waxay igu tirahdaa abaadasamo idaawey adna isdaawey oo isxuray markii aan gaarnayna saxada dagaalka ee uxud labadii kooxna ay isdagaaleen anigana waxaa bilaabay inaan raadsadan xamse ibnu cabdilmudallib hore ayaan u aqaanay mana uusan ahayn xamse mid qof ka qarsoomaayo waxa uuna ahayn qof saartana madaxiisa baalka goronyada si uu geesiyaasha iskugu tuso waana sidii ay sami jireen geesiyaashii carbeed wax yar ma aysan ka soo wareeganin ilaa markii dambe aan arkayna xamse oo sida geelka camal u qeylinaayo asagoo welibana dadka ku garaacayana seeftiisa garaacid qofna hortiisa ma istaagi karin waxna ma ka tageynin waxa uuna ka hor dagaalamayay nabiga hortiisa asagoo watana laba seefood waxa uuna dhahay aniga waxaan ahay asadullah waxaan ahay asadullah waxaan ahay libaaxi alle anigana waxaan isku diyaarinaa inaan asaga dilo waxaan ku dhuumanayay geed weyn ama dhagax weyn gadaashiisa ilaa markii dambe aan ka istaageyna meel aan ka toogan karo waan ruuxay warankayga kadibna waan ku soo gamay waxa aynu ugu dhacday qaybta dambe ee calooshiisa waxayna ka baxday inta u dhaxaysana labadiisa lugood asagoo socon karin ayuuna xaggayga laba tilaabo u soo qaaday isla markiina waa uu dhacay ayadoo waranka uu ka taagan yahay markii anigana ayaa qaysaday inuu dhintay waan u imaaday waxaana ka sibtay warankayga waxaana u laabtay natiidooyinkii ee ciidanka ay degnaayeen si aan u nasto ilaan dan kaloo asaga aanan ahayn ma lahayn waxaana u dilay si aan u xoroobo oo keliya intaas kadibna dagaalkii waa uu sii darsaday waxa uuna noqdayna ku dhufoo ka dhaqaaq ilaa laga jebiyey asxaabta maxamed waxaana laga dilay dad badan waxaa la sheegaa in hind bintu cutba ay u amartayna in uu u keenana beerka xamsa ayadana waxay isku dayday inay cunto si ay ugu ciilbaxdo inkastoo islamarkii ay kasoo bixtayna afkeeda waxa
إن أدين أصحاب المحمد أيضا ولبن كوخيلين أو كل هيسان وحان إذن كأرسنين مالنكي بدر دقال كان قلوك استوى مالنكو ذا من أهين متك صبري كرت عطبة إي ولالكي إي أذيركيغا نفتي ذا نواقي بوكستي بالنكينا واكسو بحي هلعي قلبيكيغا كشد ناين وحا دميي وحشي وحش وحو لهي مركي دقالكي أولا ماضي وحان لكو المي هندا تاسو قعانت إيجي سارتين كتينة دي دي إي دقلقي هي دي إي دهب كي دي أولان وحا إن إيو تري أبا دسمو أذيق أيا له وانا وح خالي أه إلا شو جبير ابن مدعمنا ووي إي أو فيين بلنكي أو إيجي خاضي حر نمذي دا أيون إسي وحان نخضينا نين حر أه مركي مشركين تأي كسو تغينا بورت أحد أي كسو لابتين مكة نبيجي أسحابتي سان وحا إي بلابين إني كسو لابتان ساحادة دقالكا أسقو ولبنا مع سلامين أين أسحابتي سشهادة أهيد مركي أي إشي سيكود عدنا أذيركي سحمسة إلكها أيو إسكو قبصدي كدبنا إنها أيو إسكو قبصدي مركي وكالفرين وحا ودهي أسقو ولبنا إنه سي أجيذا نميتك أذيركي سا مالا أسيبين أذيق أوكالي مانا إستاقين موقف ولغي إيقاق عرب بدن نميش آن تاقين هاي الله هكونا حريستو وحا دهيد مد حريري بدن قرابة دا سميانا خيرك هاد يجير وحا وقوان صدي رسولك صلى الله عليه وسلم إن لوغو أرقو دا صدن نين أو كمد آه آيكا سحابة دان وحا أي دهين وحا نوغو أرقو دينا سي آن نقفنا لوغو أرقو دين هالكاسنا وحا كسو دكتين آيد أو الله كده هايو فإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولا إن صبرتم لهو خير للصابرين نبيغانا وحا او دورتي صبركا اوغو دنبينتي محمد واكا قولي سني وحشيو محارتا وحنا مضا وحبانا سي اسعود شركين عدو ما سولح استاغي وحا ايد هذا وحنا مركا محاماشك فديسي هدا ويسنتا وحا قوتيد قيلي ايقا حالكا تجوغو ارد ايا لالي اني العاكو وصيني أدون يهو ودد اسكفيري وقتك وابو سعاني مالي مالي تي كدن بيسان شأنيه محمد وابو سيسي هذا يي مسلمين تنوا اي بدنا ين ساعات كساعات انيقان وحا قلبي جيغا كوينان اينا مروقادا اي عبسيدا سيداسنا مكسولين إلا محمد ولسو قلينا مكا عيدا مدي سي فرطي مركاسن انيقان وحا اوجيستي انيقو عراي دائف سي ان او نبادا هلو بل سرير دائف مدير كدي من وحا اي بلابين اني ايكان اسلام كقاتان مركاسن انيقان سيحون ايا او شلايي وانا مروقوداي وانا عبسادي وحان اسلاهيما وحا ادا دول كشام مسا يمن اما ميلكالو او اكاقين بدقلي سيدنا محمد انيغو حالد داس كجر ايا نين تالا اسي وحا اونيغو دهاي وحشيو محمد مدل قف كستو دينتي سيسو غلا او شهادة حق اهنا شيغا وانكو جيدا كما سو عرر المغايلة ده إلا عبسي آتك قبتي درسولك اللي انيغو وحمد لا حمزة اذيركي محمد داد بضانو سيدا دو كلا وعرر وا اي صلابتين وونك اقبل اسلامي دو ده وحان كولا تاليا اينا سيدو دعمل سميسي انيغو هالكيكا جوغا كواس قوم كان كمالي قف ان كتير سنهاي اساقا وان نبي مانا دالبادو أرغوسي و أرغوداشو أساقا وحوار باهنون كددك أوكاليه حتى وحوع في هند بنت عتبة أذيغو أغوحي أي كوسا ميسي أذير كيسا مركي أن هذا الكاس مقلي أيانا وحاقو أن صديقنا أتاقنا محمد أو جوغينا مقالة يثرب أما مدينة مركي أن تاقينا مقالة وحا بلابينا أساقا راديو وحان أغادي إنو جوغنا مسجدك وحان بلابينا سي ترتيب ترتيب أه أغالنا مسجدك أنيغو ولبنا عبسنا أجو إلا مركي دنبا أنك إستاقينا مدحي سكر كيسا وحان أدهاي وحان خيريا إنو سنجرين ألا حق لغو عبدو ألا مويي محمد نأو يهين أدون كيسا يكي أو صدري مركي رسولك أو مقلينا شهادة كر أيو إيسو فيريي مركي أو يأخون صدين إشي سأيو إغليحي وحاون إيقو دهي وحشي ميا تهي وحان دهي ها رسولك الله وحو إيقو دهي فريسو إيشاق نقابك أو ديشين حمسة وان أشاقي مركي أن لمي وجيكي سأيو إغليحي وحاون إيقو جري دنبي وين أياقشي وحشيو أي مانت كدب وجيكاق إغليحي مدونا إنانكو أركو مالنكاس لقب بلابنا وحان إسكي إلالينا إنا إيقو دعانا إن ده نبيغينا شرفت بضان مركي أن سحابة لف ديستان قداشي سأيان فريسان جري حالة داس أيان كجري إلا نبيغ صلى الله عليه وسلم لقى أفسدي وحشين هذلك أيوسي وطي أسقو دهايو أنيقو أوق إنو إسلامك وترتراينا وحي كهوريي وحان أهامد درينسان فعلك حماء إي أن سميي إي قسارة ذي حماد إي أن أوقستين إسلامك إي مسلمين تا وحان بلاب إنا رادينا فرصد أنكو ترتري كرانا وحي أن سو سميي صاحبك نبيك أو بكر صديق أيا وحا وعيدا أو ديار صدينا مسيلمة الكذاب وحان جانس أهلين إنا أنيقنا كوبيرانا عيدا كاس كواس ولبن أو ديارنا أي خليفك مسلمين تا أو بكر صديق أنيقنا دقالك أيا فود أوقالي وحان بلاب إنا لدقال من المرتدين تي كلابتين دين تي إسلامك كاسو ولبن مضح وهاين مسيلمة الكذاب وحان إسلهي تاني واجانس كاغا وحشيو يسان كرافي مركا قعانت هذا نيسان كبحين وحان قبصدي إسلا ورنكي أكو ديلين سيد كشهادة حمس ابن عبد المضلب وحان نفتي إذ أبلا قاذين إنا ديل دونان مسيلمة الكذاب أما أن كشي هيدي دونان وضاد ألي دقالك أيانا بلاود إلا مركي دم مسيلمة إعيدن كيس لغا جبيي وحين كو عرين أو أي قلين بيروين مسلمين تنما إسان كهرين وأين كدب قلين بيرتا أنيغان وحان بلاب إنا مسيلمة الكذاب أنقا
يرادو وحان أركي أسوغو تاغن أو سيفتي سواتو وحان إستاغي ميل آن كهوبان إنو ورنكي غو كأسيبي كرو وان روحا إلا ورنكا أو كوتو سينا غعان تهيدا كدب نوانكو غمي وآي نكود عدي وحان نخضينا قفكي ديلينا دادك ميتك أو غير كبناي كدب نبيغ صلى الله عليه وسلم سيدو كلانا ديلينا دادك ميتك أو شرط بناي أو أهنا بينا لها أمدان وحالا شايغا مركي أو وحشي أي كوسو حاضرتين غيريدا إن أو جوغينا مغالا دا حيمس وانا وقتي أمير المؤمنين عثمان ابن عفان وحاونا كوجي هذا يجيدك الله إلا مركي دنبا أو كدنتي هالكاس أيانا لغو دوغي الله هاونا حريستو سيدنا وحشي الله أنا كان نلصو صار أصغي سيدنا مصطفى عليه الصلاة والسلام.